گوستگیں ماہ ءِ 27 تاریخ ءَ پنجگور ءِ علاقہ زمبادی ءَ یک بسے ءِ یک خطرناکیں ایکسیڈنٹ بیت۔ اے ایکسیڈنٹ ءِ یک بلاہیں وجہ جو استی زمباد ءِ توکا تیل مان بیت۔ اے تیل بن گراں، اے آس تقریباً سے ستائے لوگ ءِ قدر روت۔ ہمینچو بلاہیں آسے بیت۔ اور اے حادثہ ءِ توکا 11 مردم میریت اور 26 مردم زخمی بنت۔ اے ایکسیڈنٹ وہ بوت، بلے تو چو زانے کئی وجہ ایکسیڈنٹ بوتا؟ بس ءِ غلطی بوتا یا زمباد ءِ غلطی بوتا؟ تو گڑا ما شما اے ویڈیو ءِ تہا اے ایکسیڈنٹ ءِ بارہ ءَ زانن نے۔ سے جہاں دو گاڑیوں میں تصادم ہوا ہے، آٹھ افراد جاں بحق، پنجگور میں ٹریفک حادثے میں جاں بحق افراد کی تعداد آٹھ ہو گئی۔ 27 سپٹمبر 2025 ءَ گوستگیں ماہ ءَ یک ایکسیڈنٹے سھب ءِ سرا بیت۔ پنجگور ءِ علاقہ گومازین ءَ زمزم ہوٹل ءِ کرا یک بسے ءُ زمبادے، اے دوئیں وت ماں وت ٹکراں ءُ ادا چی آس پیدا بی ءُ آس ءَ چی اے بلاہیں ایکسیڈنٹ بیت۔ اے ایکسیڈنٹ ءِ مارا یک ویڈیوے ملتی۔ اے ویڈیو ءِ توکا شما وت چارت کت کنے، یک ٹرکے، یک جو استے یک گاڑی روگا ایں۔ بلے ایشی چی بعد شما اے کلپ ءَ گندے، یک بسے ایشی پشتا چی بی پیداک جو استے، اے دیمے زمباد ءَ لگگا ایں۔ اے ویڈیو ءِ توکا شما وت دیست کت کنے، زمباد جو استے بسا جو ڈوک وارتی ءُ ادا چی آس پیدا بیت اور اے آس ءِ وجہ چی اے ایکسیڈنٹ بیتی ءُ مردم میرنتی۔ اور اے روڈ ءَ شما گندگا اے، اے سی پیک روڈ اے۔ اے ہمے روڈے جو استے پدا تربت ءَ کیتی، تربت ءَ چی گوادر روتی۔ اور اے حادثہ ءَ ٹریفک ایکسیڈنٹ جو استے گوشگ بیتی۔ نوں ما شما اے ایکسیڈنٹ ءِ وجہ ءَ زانن۔ اے ایکسیڈنٹ منی حسابا زمباد وہدے کہ بسا جو استے کراس جنگ ءِ کوشش کا، بلے زمباد جو استے بسا چی لگتی۔ وہدے کہ زمباد بسا لگتی، گڑا ہمدا چی کارشت پیدا بیتی۔ کارشت اگاں کسے نہ زان، ادا چی آسے ترنزک پیدا بی۔ اے کارشت ءِ وجہ چی زمباد ءِ توکا پٹرول مان، پٹرول ءَ وہدے کہ کارشت بلگی گڑا ظاہریں گپے پٹرول بن کننت۔ نوں ہمے وجہ چی اے پٹرول جو استے بن کنتے ءُ ادا چی حادثہ بیتی۔ اور آخری وہدے کہ رپورٹ ات، گڑا مارا ہمے ملے کہ اے ایکسیڈنٹ ءَ 11 مردم بیران بوتا، وفات بوتا اور 26 مردم جو استے انجرڈ بوتگاں، زخمی بوتگاں۔ اور اے ایکسیڈنٹ ءِ توکا یک موٹر سائیکل والے بھی اتکا۔ اے شما فوٹو ءِ توکا دیست کت کنے، اے موٹر سائیکل جو استے، اے حادثہ ءِ تقریباً کشا بوتا، تو ہمے وجہ چی اے موٹر سائیکل والا مردم بھی وفات بیتے۔ اے حادثہ ما کئی سرا بلڈاں۔ اے حادثہ ءِ وجہ جو استے ما شما زانت، اے حادثہ ایشی ءِ توکا ملامت کئے؟ اگاں ما ملامت ءِ گپا بجناں تو بس والا ما ستم بگوشاں، بلے ما انگا زمباد والا ما ہیاری کناں، پرچہ کہ زمباد والا شما وت بھی زانے چون جو استے وتی گاڑیاں بننت۔ اور اے ویڈیو ءِ توکا صاف گندگی کہ زمباد جو استے بسے کراس جنگ ءِ کوشش کنگا۔ نوں تو بوتکا بگوشے کہ زمباد والا چونیا ملامت اے؟ اگاں زمباد ترا گون بوتی، یعنی کہ تو منا جست کنے، زمباد اگاں منا گون بوتی، گڑا من وتارا چونیا ملامت کتگا؟ گڑا نوں گوش دار، بچار زمباد ءِ توکا مانیں تیل۔ تئی گوڈے کہ گاڑی ءَ تیل مانی، تو گڑا تیل ءِ حساب ءَ برو۔ نوں تیل والا گاڑی چون کناں؟ تیل والا گاڑی سلو رواں، خیال داری ءِ سر رواں۔ وہدے کہ خیال مکاں، گڑا دمانی کہ تیل والا گاڑی چپی بیتی، یا کہ تیل والا گاڑی جو استی وڑیں حادثہ ءِ شکار بیتی۔ وہدے کہ شکار بیتی، پدا تو دمانی گوشے کہ اے قسمت ءَ بوتا۔ بلکہ اے زمباد والا اے وڑیں نہ ایں، اے قسمت ءَ مان بوتا۔ اور دومی گپ ہمیشی، زمباد والا ما شما شتر زانن نے، ما تربتی شتر زاناں کہ زمباد والا چون رونت۔ زمبادی وہدے کہ منی کشا گوزی، گڑا منی کار چی بی تو زانے؟ اگر منا موٹر سائیکل گون بی یا تو من پیدل ہوں، گڑا من وتارا یک کرے ءَ کئیں۔ من زانی زمباد والے گوزگائیں، بزاں یک کورے گوزگائیں۔ اور اے کارا من تھنا نہ کئیں، تربت ءِ مردم، بازیں مردمے جو استے اے کارا کناں۔ اگاں منی اے گپ بوتکا ترا ڈاؤٹ لگگا انت، تو گوشے بوتکا اے گپ غلط اے، تو گڑا تربتی مردمے ءَ جست کن، ترا زمباد والے گوشی کو زمباد والا چونیں مردم۔ اور زمباد ڈرائیور جو استے، باز ڈرائیور انچیں نا، آ سگریٹ ہم کشگا، پشتا تیل ماں، ترا تیل گوں، بلے ادا سگریٹ کشگا۔ نوں تو منا بگو ادا حادثہ بی، تو کئی نام دیے؟ بلے اے تو ڈرائیور ءَ جست کن، بگو چی وجہ حادثہ بوتا؟ ترا دمانے گوشی، ترا کنونس کن کہ اے قسمت دست مان بوتا، منی تو دست مان نہ بو۔ تو سگریٹ کشے تیلے بنا، تو گڑا تئی گاڑی بن کنتی، پد تو قسمت نام چیا دیے؟ اور اگاں وہدے کہ تو بوشتارنے اے ڈرائیورانا کہ تو چیا اے سگریٹ کشگائے، من وت بھی اوشتارینتا۔ گڑا آیانی جواب بوتا، بس یکے ٹال من کشگاں، پدا من نکشی آں پلال۔ اور چونائیں کہ اے زمباد والا نزاناں کہ من پٹرول گوں۔ آ زانگا زاناں، بلے من تو چی کت کناں؟ بس آیاں نصیحت کت کناں۔ اور زمباد والا اکثر ڈرائیور جو استی، آ بے پرواہ، آیاں ہچ پرواہ نیست۔ حالانکہ آیانی وتی ہم گاڑی نہ انت، وتی سیٹھانی، بلے آیاں ہچ پرواہ نیست۔ نوں اے پوائنٹ رستہ، اے جاگہ رستہ ویڈیو توکا۔ من اے سیٹھاں گوشگ لوٹی، ہر کس کہ اے ویڈیو چارگا آ یک زمباد والا جو استے سیٹھی، نوں ما آئی گوشگ لوٹی، وتی ڈرائیور جو استے شر خیال داری بدا۔ سگریٹ بنا چی اور دومی استے تیزے لیول چی۔ نوں اسپیڈ بھی لمٹ استے۔ انوں کالی آ لمٹ جنگا، بلے جو استے من اگا بار گوں، ما آ لمٹ جت کت نہ کئیں۔ پرچہ کہ منا جو استے تیل گونا۔ نوں تیل گونا ما آ لمٹ بجیں، گڑا ایشی چی گوشگ بی؟ اے لاپرواہ ڈرائیوری۔ اور سیٹھاں گوں یک دگہ بھی ریکویسٹی کہ اے ڈرائیورانی ذہنا بچاراں کہ اے چونیں مائنڈ مردم۔ اگر تو چار جذباتی مردمے، بچے جذباتی و منی ارے ڈرائیوری نہ بی۔ ما نوں جذبات سرا یک کار کنگا گڑا غلط کنی۔ ظاہر ہے جذبات ہے نا، غصہ ہیں۔ بلے اگاں ما یک کاری سردے لیول یا کنگا، سردے ٹھنڈا دماغ اردو گوشنتی، ما کنگا ہوں، گڑا ظاہر ہے منی جو استی، اگر یک کاری غلط بی بی تو اچو غلط نہ بیتی۔ اگاں ترا کمو بھی دگہ وڑ لگے کہ منی ڈرائیور لاپرواہ ہے، بے پرواہ ہے، ایشی ہچ سوت پر نہیں، گڑا ترا اے ڈرائیور ہے چینج کنگ کی ضرورت ہے۔ اگاں تئی ذہن 100% قسمت منی، تو گوشے اے درستی کار بوگا، اے قسمت وجہ بوگا ہے، تو گڑا منی برات، تو غلط ہے۔ پرچہ کہ لہتے کار ہستا، آ قسمت ہی نہ کن، آ مئے وڑی شوم کننت۔ اے منا یک ڈرائیوری ء گوشت کہ لہتے کار ہستے، آ مئے وڑی شوم کناں گوشی۔ سیٹھ گوشے قسمت دست ما بوتا، حالانکہ اے ڈرائیورانی غلطی۔ تو اگر ڈرائیور چینج بکنے، تئی قسمت چینج بیتی۔ تو اگر من وتی ٹاپک پدا واپس کائیں، ہمیں فہما منی یک کلاس فیلوی ہم ہستا۔ ما ہستا ہمیں واسطے گوشگاں پرچہ کہ آ نوں اے دنیا نہ اور اے قصہ چو اے وڑ بیتی، انچو ایشی یک زمبادی گون بیتی۔ اے زمباد ایشی گون بیتی، وت سیٹھ بی۔ اور I think ایشی یک دو گاڑی ہم دگہ ہم بیتی۔ اور اے گوادر چی تربت پیدا بی۔ تو راہ نیمگا ایشانی زمباد بیتی بن کاں۔ وہدے کہ بن کاں، یک براتی جو استی ایشی دگہ بھی براتی گون بی۔ تو گڑا آ برات دور کنتی، بلے آس آئی انگا گیتی۔ اور جو استی منی کلاس فیلو، اے چلائینگا بیتی، I think. چلائینگا بیتی، پدا گڑا آس جو استی دوئینا گیتی۔ اور اے جو استی منی کلاس میٹ بوتا، منی کلاس فیلوز بوتا، تو گڑا اے وفات بیتی ہما ٹائم با۔ اور آ دومی جو استی ایشی برات، آئی براں ہاسپٹل برگا با، بلے آ ہم وفات کنتی۔ نوں تیل و ظاہری بن کنتی۔ تو پنجگور وہدے کہ بس و زمباد جو استی ایشانی ایکسیڈنٹ بیتی، تو گڑا ایشانی ویڈیو وائرل بیتی۔ اور حادثہ چی بعد لیویز ہم کہتی اور 1122 ء ریسکیو والا بھی کہانتی۔ تو گڑا منی براتا ہمیں مشورہ ہیں، ہمیں سوجیں کہ اگاں ترا زمبادے گونی یا کجام بھی گاڑی گونی، تو گڑا آئی خیالداری دارگ نہ دارگ، اے تئی ذمہ داری۔ کہ یک گاڑی بن کی روت شو، بلے یک انسانی شو پدا واپس چون کہتی؟ ان تو بسوچ، ترا ما 10 گاڑی دیں، تو بن داتاں، منی گاڑی بوتاں، سیٹھ من بوتوں، تو بن داتاں، دائیں گاڑی جو استی، تئی وجہ، تئی لاپرواہی یا بے پرواہی وجہ، اے بن گپتاں۔ نوں تو من بگو، 11 گاڑی من ریکور کت کئیں، من جو استی دگہ گاڑی زرت کت کئیں، بلے وہدے کہ تو من ڈرائیور ئے، تو بسوچے و ایکسیڈنٹ بہ بے، تو گڑا تو واپس چون کئے؟ اور تئی فیملی کے چاریتیں؟ تو وتی فیملی بھی خیال داری بکن اور ساتھ ساتھ جو استی وتی سیٹے زمبادے بھی خیال داری بکن۔ تو امید کنیں شمارا مئے اے ویڈیو دوست بوت۔ اگر دوست بو، مئے چینل سبسکرائب بکن اور مئے اے اکاؤنٹ فالو بکن۔ اور اگر شما حوصلہ افزائی دیگ لوٹے یا ٹاپکی شما ذہن ہستے، شما لوٹے آئی سر ما ویڈیو بہ بنائیں، شما کمنٹ سیکشن کمنٹ سی ضرور بکن۔ تو ملنتے دگہ ہمی ویڈیو یا انو کے واسطہ گڈ بائے۔